رضا طارق عزیز تعلق چہ گوادرا ایں و سماجی ہم کار کنگا ایں و احوالکاری حوالہ ہم بلوچستان ایکسپریس ءَ گوں بندوک ایں۔ تو زیادہ تر نبشتانکی احوالکاری ءَ کنگا ایں، بلے مروچی ما پرنٹ میڈیا و سوشل میڈیا توکا ما ہوار کتگ۔ تو شمریزا وت اسلام آباد ءَ ایم فل کنگ و پدا صحافت کنگ یک جنکے واسطہ چچو گران مشکلات ایں۔ تو لازم آئی ہمتاں سلام ایں، تو ما گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ مئے واجہ شخصیتی گوں ما ساڑی ایں، چیئرمین اسلم بلوچ۔ چیئرمین صاحب، وش اتکے مراگشا۔ منت وار واجہ۔ چیئرمین صاحب، دراجیں مدتے ءَ سیاست کتا، بی ایس او سیاست بی، نیشنل پارٹی صوبائی صدر ہستیں، سماجی، سیاسی حوالہ دیما اتکیں یک کردے کارستے۔ تو ما چیئرمین ءَ ورنانی طاقت یا ورنانی اڈ و جنجال ءِ بابت ءَ گیشیں جست پرس کنیں۔ بندات ءَ شمریزا، چونکہ بلوچستان ءِ ورناہانی مجموعی طور ءَ چہ وڑیں چیلنج دیما اَنت۔ تو ہمت کتا ادا چہ گوادر ءَ چہ اسلام آباد ءَ وتی ایم فل کتا، بلے ہر یک چک، یک ورنائے شت نہ کن، آئی جنجال باز اَنت۔ تو مجموعی طور ءَ چیلنج و مسئلہ چے گندے؟ ساجن ساری ما پروگرام تہا بار زورگے، پروگرام تہا انوائٹ کنگے ما منت لوٹاں چہ ترا۔ دومی، چہ منی فیلڈ جرنلزم ءَ گوں تعلق داریں۔ من شروعات وتی اسٹڈی کتگا، گڑا منا بازیں مردماں ہمے گوشتگا کہ تو اے فیلڈ تہا مرو، تو یک فیمیل یے۔ جی۔ بلے چوناہا چارگ بہ بی، بلوچ ءِ ہر یک اسٹوڈنٹے کہ در کیت وانگ ءِ واسطہ، آ چندے فیلڈزانی تہا لمیٹڈ ایں۔ جی۔ بلے ما انچیں فیلڈاں کہ ما آناں باید دیما بیاریں، چوکہ جرنلزم ایں، چوکہ باقی دگہ فیلڈ ہستاں سوائے میڈیکل اور اے فیلڈانی تہا چن ما با اوشتوک ما بنتیں، انچو کہ انجینئرنگ ہستاں یا باقی چیز ہستاں، باید ایں کہ مئے بلوچ زالبول بباں۔ گڑا منی چوناہا خواہش بیتا کہ ما استیں وتی کرد ءَ جرنلزم ءِ تھرو ءَ دیما بیاراں اور بلوچ ءِ ہما جو مسئلہ ہاں یا بلوچ ءِ جو حالات ہاں، آیانا وتی فیلڈ ءِ تھرو ءَ دیما بیاراں۔ گڑا منی یکے و شوق بیتا، جی۔ دومی اشیں کہ ما وتی اسٹڈی جرنلزم ءِ توکا اے واسطہ کنٹینیو کتا۔ اگاں تو من سوال کتگا کہ بلوچ ءِ کرد ءِ حوالہ ءَ، بلوچ جو یوتھ ایں، آئی ءَ بازیں چیزاں گوں مطلب دیمپان ایں، جی۔ فیس کنگا ایں۔ چوکہ بلوچ ءِ جند ءِ تعلیمی پسماندگی بہ بیتیں، ٹھیک ایں، آئی ءِ جند ءِ شناخت ایں کہ ما اگاں مرچی ڈنا ونتا، ما بازیں چیز فیس کتگاں۔ ہاں۔ مئے کرا آ پلیٹ فارم بلوچستان ءِ تہا اویلیبل نہ بیتگاں کہ ما پنجاب ءِ وڑیں جاگہ شتگیں، وتی وانگ کنٹینیو کتا اور وتی شناخت ءَ اودا برجم دارگ ءِ واسطہ ما یک حدے تک کوشش کتا کہ ایز اے بلوچ مارا اودا ایکسپٹ بکننت۔ ٹھیک ہے، اے چیزیں اور تعلیمی پسماندگی مئے کرا باز ہستیں، بے روزگاری ہستیں باز، گڑا ایشانی واسطہ مرچی بلوچ گیش ءَ چہ گیش جد و جہد کنگے اور وتارا آ پلیٹ فارم ءِ توکا ہارگ ءِ واسطہ وتی کوششاں کنگا ایں۔ بس۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، بلوچستان ءِ ورناہانی حوالہ ءَ گپ مجلس بوگا ایں تو ما زانگ لوٹیں کہ یوتھ، جنک بواں یا بچک بواں تو آہانی اڑ و جنجال چینچو زیادہ ایں۔ تو اصلی ءَ راستیں گپاں اگاں بچارے تو مئے جنجال باز ایں۔ اسکول و تعلیمی ادارہانی کمی بی، بے روزگاری ءِ شکل ءَ بی، غریبی و نیزگاری بہ بی، و جنکانی واسطہ پدا ما ہاسٹل ءِ نہ بوگ و رہائش ءِ بلاہیں مسئلہ، یکے دومی ءَ یک جاگہے دومی جاگہ روگ، جنجال مجموعی طور ءَ باز ایں۔ بلے اے حالاتانی توکا بلوچستان ءِ ورنا مختلفیں حوالہ ہم ظاہر و پدر بوگا، انچو شمریزا مروچی ادا سر بوتا تو دگہ بازیں جنکے پی سی او سی ایس ءِ ایگزام بہ بی، اودا ڈپٹی کمشنر کار کنگا ہاں، بینکانی تہا پروفیسر، دگہ بازیں شعبہ انت توکا کہ ہرچی شعبہ بوتن کہ آ شعبہ انو یک زمانگے مردماں خیال نہ کتگ کہ اے شعبہ بلوچستان ءِ فیمیل یا بلوچ فیمیل دیما اتک کنن، بلے مروچی دیما اتک کنن۔ بلے مئے مقصد ہمیش انت کہ اے رفتار، اے ترند بہ بیت و ایشاں چہ گیشاں چہ گیش بہ بیت، تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ چیئرمین صاحب، ورناہانی ارزش سک زیادہ ایں، ہر دیما شتیں راجے بہ بی یا ملکے بہ بی، تو بلوچستان ءِ ورناہانی توکا ہر وڑیں ٹیلنٹ است، انچو کہ بلوچستان ہر حوالہ گنج ایں۔ جی۔ تو ورناہانی توکا ہم ٹیلنٹ، صلاحیت سک زیادہ ایں، بلے پدا وسائل ءِ کمی، پلیٹ فارم ءِ کمی، ادارہ ءِ کمی، و پدا نشہ یک بدیں چیزے مئے چاگرد ءِ توکا ہم اتکا، آئی ءَ مئے ورنا تباہ کتگ۔ تو مجموعی طور ءَ حالاتاں چہ وڑ گندے؟ درست ساری زاہد جان، تئی منتوار جی۔ کہ مارا لوٹائینت اے حوالہ ءَ کہ ورناہانی کہ استیں جنجال و پدا ایشانی صلاحیت یا دو چیزانی سرا و فارمل گپے بہ بی۔ منی خیال ءَ درساں چہ بہترین و شریں سائن اے ٹیم ایشیں کہ مئے ورناہانی توکا یک جذبہ است۔ جذبہ است۔ یک جذبہ پیدا بوتا، یک شعورے است، دیمروی ایں کہ وتی قوم ءَ، وتی ڈیھ ءَ چو ما خوشحال بکناں، وتی فیملی ءَ، وتی جند ءِ فیوچر ءَ، مستقبل ءَ چون ما خوشحال بکنیں، یک شعورے پیدا بوتا۔ اے صدی ءِ توکا ضروری ءَ، بلے ایشیں کہ بلوچستان ءَ وتی جنجال وتی جاگہ کہ ادا تعلیمی ادارہانی کمی اے، یا ادا سڑک ءِ و سفر ءِ مشکلات استاں، غربت ءِ، بے روزگاری ءِ، اے درسیں چیز وتی جاگہ استاں۔ بلے ایشیں کہ آئی ءَ چہ ابید بلوچستان ءِ نوجوان ورنا اے محسوس کنگا کہ بغیر علم دانش بلوچستان ءِ کہ استیں یا وتی خاندان ءِ یا کہ استیں اوورآل مستقبل ءِ دگہ ہچ راہ نی۔ ہمے خاطر ءَ نوں ہر یونیورسٹی ءَ تو برو، ہر کالج ءَ تو برو، جنک و بچک کہ استیں تئی نوجوان، ماشاءاللہ کہ استیں مکران میڈیکل کالج ءِ یا کہ استیں مکران تربت کیچ یونیورسٹی ءِ، کیچ یونیورسٹی ءَ انوں 3000 کہ استیں صرف جنکانی تعداد ای۔ ای باز بلاہیں بچار شعورے بلوچ کلچر ءِ توکا، بلوچ سماج ءِ توکا۔ ساری ءَ یک یونیورسٹی بوتا، آ ٹیم ءَ ہم کہ استیں 700، 800، 900، 1000 کلومیٹر سفر کرتہ و جنک و بچک ہمے نوجوانی بلوچستان یونیورسٹی ءَ وانتا۔ نوں کم از کم پنچ شش یونیورسٹیز استاں، بلے ایشیں کہ انگا تک من سمجھی کہ نوں ایکا بلاہیں کہ استیں شوقے یونیورسٹی یعنی فارمل ایجوکیشن ءَ چہ علاوہ اکیڈمی، لینگویج سینٹرز، ایشانی توکا اے باز بلاہیں چی است، چینج۔ بلے ایشیں کہ مایوسی مہ بی۔ بچار ہر ٹائم ءَ کہ مایوسی ماحول نوجوانانی توکا پیدا بو، آ تئی سماج ءَ ڈیمیج کن۔ مایوسی آ ٹائم ءَ نہ بی کہ آنا موقع برسی، شر ادارہ تئی کہ استیں، ادارہ شر بہ باں کہ نوجوانے آ محسوس بکنے کہ محنت ءَ من کنگ ءَ اوں، اے محنت منی ضائع نہ رو۔ فرض کن پبلک سروس کمیشن ءَ، پبلک سروس کمیشن ءَ ہر حال ءَ ٹرانسپیرنٹ بوگی کہ یک نوجوانے آ کہ محنت کن، آئی فیوچر پدا ہمے پبلک سروس کمیشن ءَ، پبلک سروس کمیشن ءَ رو، آرا اے یقین کم از کم بہ بی کہ اے محنت ءَ کہ من کنگ ءَ اوں، اے محنت منی ضائع نہ بی، منی اپوائنٹمنٹ ایز شر پوسٹ ءِ سرا کہ استے آ بی۔ وتی فیوچر ءَ چہ مایوس